ما استمعوا الى صوتك؟ بلا، يعني هو قبل ما واحد يفوت على الكورال يساوي تجربة. ايه، استمعوا، الاستاذ استمع لك، ايش غنيتي؟ يعني غنيت أغنية يعني بالانجليزي، تذكريها مو؟ Want you close where you can stay forever. You can be sure that it will only get better. You and me together through the days and nights. I don't worry, 'cause everything's gonna be alright. People keep talking, they can say what they like, but all I know is everything's gonna be alright. No one, no one, no one can get in the way of what I'm feeling. No one, no one, no one can get in the way of what I feel for you. You, you can get in the way of what I feel for you. When the raining's pouring down and my heart is hurting, you don't worry, 'cause you're wrong. This I know for certain. You and me together through the days and nights. I don't worry, 'cause everything's gonna be alright. People keep talking, they can say what they like, but all I know is everything's gonna be alright. ما تعرف تكتب. إيه. فتضطر انه تكتب الاغنية بهذه الطريقة حتى تغنيها، ولا لو تعرف عربي يجوز. هاي شنو يا اغنية؟ هاي فوق انه بعدين فوق النخل هالشكل تكتبها بطريقة هاي بالدنماركي. والثانية؟ اي، طيب مثلا هنا أنا بكتب اسمك، تغني الفيروز غني محتاج اطير واوصل على بلادي. إيه. ويا اذان الفجر يا محلى بغدادي. إيه. هالشكل. بعدين هاي؟ اي، هاي مرني مر، هاي التراث الفلسطيني. هاي يما مويل الهوى، يما مويلية. عجيب، ضرب. تقرأ هيك. شوف ضرب، هي درب، شوف شلون تكتبها، ضرب الخناجر. حفلة عراقية أتذكر كان عمرك مرني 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 بشمع زفتك، مرني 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 بشمع زفتك، مرني بذكرى فهد وحسين، خلنا على باجي العمر، خلني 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 أتوسد الطيبين، ستار شتلة ورد محمد بيا بالعين، ستار شتلة ورد محمد بيا بالعين، جرح عليهم جرح قلبي إلى يعشير، جرح عليهم جرح بقلبي إلى يعشير، شما أنسى طبع الهوى، شما أنسى، شما أنسى طبع الهوى، شما أنسى يرفرف علي علي يرفرف علي الراح، يرفرف علي الراح. كلمات بالعربي. إيه. ومن اطلع لها اطبعها بالعربي. إيه. وانا ارد لها هي تكتبهن بالدنماركي. عظيم. كسع كان الأمنية مالتي إنه أكو يعني أزور العراق وأشوفه، على مود هو يعني الحلم مالتي وبلدي، بس ما صاير إمكانيات هيك واحد يقول. إيه. اروح اشوف العراق، بس يعني هي اكبر امنية تبعتي، وانه اوقف على المنصة واشوفها هاي من اكبر يعني. I would only be in your way, so I'll go, but I know I'll think of you every step of the way, and I will always love you, will always love you. You, my darling, you. Bittersweet memories, that is all I'm taking with me. So goodbye, please don't cry. We both know I'm not what you